السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ 2022 دا پہلا سجھ ابھرے، ولا لہندا پئے۔ رسماً ذہنی طور تے میں ایں چیز دا قائل کائنی، نواں سال مبارک آکھاں، لیکن رسماً میں تہاکوں مبارکباد آہدا پیاں۔ اللہ کرے اے سال تہاݙے کامیابیاں دا سال ہووے، تہاݙے خوشیاں دا سال ہووے۔ دوستو، ہک ڳالھ نوٹ کیتی وے کہ یوٹیوب تہاکوں کوئی ای میل کریندے یا تہاݙے ناں کوئی میسج ݙیندے، او تہاکوں ڈیئر کریئیٹر آکھ کے سݙیندے۔ کریئیٹر the ساݙی زبان دے وچ مطلب ہے تخلیق کار، کوئی چیز بݨا کے پیش کرݨ والا۔ یعنی انہیں تہاکوں کریئیٹر سݙیا ہویا ہے۔ تساں کوئی ایسی چیز بݨا کے پیش کرو، او جیڑھی انہیں دی ذہن کوں تہاݙے پاسے گھن کے آوے، پچھے او تہاݙا سبسکرپشن بٹن جیڑھا ہے پریس کرن اور او تہاݙے سرکل دے وچ شامل تھی ونڄن۔ ہݨ میں ایہو منہ گھن کے ویڈیو بݨاواں ٻیٹھا، لوگیں کوں تقریر کراں ٻیٹھا، اے منہ کتنے ݙیہاڑے ݙیکھسن لوگ؟ تساں کوئی ایسی چیز گھن کے آؤ جیڑھی لوگیں واسطے پرکشش ہووے۔ اچھا، ہݨ یوٹیوب خاص کر اساں جیڑھی سوسائٹی اچ رہندوں، بے شک اوندا مینٹل لیول کجھ ہووے، لیکن یوٹیوب سوسائٹی ہے جیڑھی، ایندے وچ پڑھے لکھے لوگ ٻہوں زیادہ ہن۔ او تہاݙی ورڈنگ، وائس ڈیلیوری اور ہر ہر چیز کوں نوٹ کر کے ݙیہدے ٻیٹھے ہوندن۔ تساں پروگرام کوں پروگرام آکھو، قبرستان کوں قبرگستان آکھو، اے چیزاں انہیں لوگیں کوں اٹریکٹ نہیں کریندیاں۔ تساں اپݨی مہران کار ݙکھالو یا اپݨا 1 ٹو 5 ݙکھالو، اے چیزاں انہیں لوگیں واسطے اٹریکٹیو کائنی۔ کوئی ایسی چیز، میں ہک ویڈیو یوٹیوب دے اتے ݙیہدا پیام کہ بندے نے پہاڑ کوں تھوڑی جئی میں چوٹی ہئی، ہوں کوں کھرچے سی، کھرچ کے اتھاں سمھݨ دی جاہ بݨائی ہس، ولا بانس کٹ کے اونکوں بانسے نال ہک کمرہ ٹائپ بݨا ݙتس، اوندے وچ سم تھئے۔ او ویڈیو بݨی ہوئی ہئی، 35 ملین ویوز آئے کھڑے ہن اونکوں۔ مطلب کیا ہا؟ کوئی اوں کروڑ روپے دی لینڈ کروزر دا کم نہیں ݙکھالیا، اوں صرف کریئیشن کر کے تہاکوں ݙکھائی ہے۔ تساں ہک چھوٹے لا اساں چیڑیاں پکڑیندے ہاسے، ہک ٹوکری ایں اݙ کھڑا ہوا، اوندے نال کاٹھی دے اتے او ایں کھڑدی ہے، اونکوں دھاڳا ٻدھ ٻئے تے لک ٻاہندے ہاسے۔ او داݨا دُݨکا سٹ ݙیوں ہا، جیڑھے ویلے چیڑیاں چڳدیاں چڳدیاں اتھاں ٹوکری دے تلے ونڄن ہا، ایݙوں دھاڳے کوں چھک گھندے ہاسے، او شودیاں پھس ویندیاں ہن۔ That's creation. تساں، میں شرطیہ آہدا پیاں، ایہو جئی ویڈیو ہک بݨا کے 5 منٹ دی یا 6 دی لا ݙیو، ویوز ݙکھائے۔ کریئیٹ کرو، کریئیشن کرو۔ اچھا، میں ہݨ زیادہ تقریر نہیں جڑیندا، رسماً اے وی آہدا پیاں کہ اگر میرے چینل وکھری ڳالھ کوں سبسکرائب نہیں وے کیتا، اینکوں سبسکرائب کر گھنو۔ 2022 دے وچ میں جیڑھا ایم گھن کے آیا، او اے ہے کہ بے شک لیٹ تھی ونڄے، ڈیلی دی بجائے ہکو ٻئے ݙیہاڑے یا ݙو ݙیہاڑے بعد ہی ویڈیو ݙیوݨی پوے، لیکن میں ایسی ویڈیوز آنیساں جیڑھیاں تہاݙے دل دے تار ہلا ݙیون، اور کوئی طاقت تہاکوں روک نہ سڳے کہ ونڄ کے میرے چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو ݙیکھݨ دے اتے مجبور تھیو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ 2022 ولا آہدا پیاں کہ اللہ کرے تہاݙے واسطے خوشیاں دا سال ہووے، میݙے واسطے وی دعا کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔